سلام تعني هبلاي كبرات فتوات تخطاتلتي مدب سابوين تايمس لمون كم تلمود نسع زحرنا يوم حصرتن وانا نزولنا مزينات تحزنا لكم مسئنا لنا نسنا يمكتالكم نعدم الزازي سراويت بمدقعت نفرت كوينات هيوتو حالفو إيرترا بركز ولا أصوارات صالة إيتوبيا كمز وننتن أصوارات كمز معرخته قاليسا زرزر حبريتا أبزو قداك لونا يوم أمونغ إيرتران إيتوبيان فاسي ممكنات كمزي يهلو بريزيدنت نبر قزيو محدار تكرين أما خريق قدم منستر ጉዳይ መብራ አፍሪካ ዝኾነ አይተጌታቸው ረዳ ተወይስሎም ዝርዝር ሓበሬታ እውን ኣብዚ ጉዳይ ክህልወና እዩ ክብራትን ፍትዋትን ተከታተልትና እዚኦም እንካሎትን ዘካተ ዕለታው መድላውና እስከ ፍጻሜ በመጽናዕ ክትከታተሉን ዕድም ላይክ ኮሜንት ሼር ሰብስክራይብ ምግባር አይንዘንጋም حدا كابه عزستي دعمل سريع زخونة جنرال كاله بفولي سرح الدبداب نفرت السودان كمز تقتل تقليصو جنرال كاله ميليشيا زي تبحل حدا كابل عنوط عزستي سراويت دعمل سرع حيلتات اير سودان بزكايدو فوليني اير متقعتي تمالي كمز تقتل من جتات سراوي السودان افريقيا منلوم اتي صالح الزبيدي بزبل قلباب سمزفلت جنرال اب دارفور انصار منقست السودان زقنعه اتقاو قالسي ناي زكايدو ود بمرحو قينو دحرو حد السودان دما مس جنرال حميتي كم زت حوسه اب زكايد زلو وجه عبي صلوا كم زلو ويو كنغرلو صانيحو موت نايزي بفولي سر دبدابه نفرت كم زت قتل استنغرلو جنرال الزبيدي حيلتات اير منقست السودان مرحتي فليخه ناي موقع كلت امعبيلهم كم زلون بتقارانيو دما ابل علوت عزستي دعمل سريعه كبيد فرحن رعدن فتيرو كم زركبه وتخدران تنتنتي اندغلصو يركبو بمقتل بريزيدنت كزيو من محدار تكري اي تأماني الأسف استمرحه أمرارها بورد انتربرايز راحت من قد تكري عب كيد هنصت زركب من قد ورد إيروبا عدت السالت اللهم عبت عدت مقتل بريزيدنت كزيو من محدار تكري اي تأماني الأسف حاوسم أمرارها بورد انتربرايز راحت من قد تكرين قالوت حالفتي عبيات عيون عب ورد إيروب سربكب بروجكت من قدي تزواويرهم كامز تعذبوا كفلت خايلو لهم كيد هنصتون كالتافون سريتون مجمكم نزت على طفاء فصاصما ات بروجكتن يامرر حوصان نمعرف علمو يكايد ابزلو عدته وانا فصام سرح انتربرايز سرحت منقد تكري ايتم عز اصبحا كوميشن انتربرايز دانيال مكونن حلافي بيرو غدايت من اسي تكري ايت حيشا سباغادس كاروت مدارك تاكلات ترخيبم كمز تعذبو كفل تخايلولهم سمحال ملسة عبل علي لقاون تتقرأي كبيرو قصة أوريدا أكتيفيستين تنتانيتن سمحال ملسة نتي عبل علي فيدرالو منقست التقربو زنابرت نقفيتها بتوسخ نلقاون تتقرأي ونم بزي الداقم قالته كونين الله سمحال ملسة لقاون تتقرأي عزيم هركوفاتن بقعت زقودلو من بمقانو نهزب تتقرأي كم وكلنا حيله ني إيتوبيان إيرتران نمقرب يودادر لو كتبل كسا أغريب الله زتقلسة غازيت انيات صدال لما عبتي زي ستاندرد سيجنال زبل بودكاست نسمح الملس اب زقربتلون قال محتته زكايدتلون اوانيوم صداله جنرال صادقان قبرتنسه كوينات زي ترف مقانون بزعبا استراتيجيكاوي ماخلاينت تግራይ وقع تاريخ جغرافي سنه مقبار سراوي تግራይ زلو عريا بمتقاس سمحال قدم حجي نز حساب زي بقربت بقع زتشفنه تقرا كتبل زحابت توغمكم كتبره حتيتاتايا سلامه عب ملاشا اتي صحف جنرال صادقان قبرتنساي بشم صاوعيت سلام زتحبه ناي كوينات اواجي كتبل تقيساتولا حدا اغرو سلام ان صوه ادخال اغرو دما كوينات اي ترفدي بالكتبلون وقصا اسمع الله توسخ ات جنرال نسنه مقبار ات سراويت كم حيل تግራይ ገይሩ مقربو زي ግባ مخانو زغلصت سمحل اب كالي مدرخ ات جنرال ازي كاب سلطانه نخورد زغبرو از سراويت زمخانو تزاريبي بمبال اب حساباتو زلو قريجت انصيرايا سمحل بمقصال دما اتي لقاونت تግራይ زلعلو ماخلاينت زبل امر نحاسوت تركتي كتبل بتر نقفاتولا اتحقنا نباب اتوم لقاونتنا ازيوم هركفاتن بقعت زيبلو من بمقانم حجي كم وكيل حيلتاتنا ايتوم
ዓበይቲ ሓይልታት ኢትዮጵያን ኤርትራን ንምቕራብ ንሻምልና ክትብል ከቢድ ክሲ ኣቕሪባላ ሰምሃል ብምቕጻል እውን ነዚ ኩናት እዚ ንምክልኻል ዘድሊ እንኮ ነገር ፖለቲካዊ ድሌት ናይዞም ሊቃውንቲ ጥራሕ እዩ ብምባል እውን ኣብ መልእኽታ ወሲኻ ጠቒሳላ ኣመንጎ ኤርትራን ኢትዮጵያን ኩናት ኣይክህልውን ክብል ነበር ፕሬዝደንት ግዚያዊ ምምሕዳር ትግራይን ኣማኻሪ ቀዳማይ ሚኒስተር ኣብ ጉዳይ ምብራቕ ኣፍሪካ ዝኾነ ኣይተ ጌታቸው ረዳ ገሊጹ ኣይተ ጌታቸው ረዳ ነዚ ዝገለጸ ኣብ ለንደን ምስ ኣልጀዚራ ኣብ ዝነበሮ ስፍሕ ዝበለ ጻንሒት እዩ ካብቲ ውስን ክፋል ቃለ መሕተት ኣይተ ጌታቸው ረዳ ዝተዘርግሐ ቪድዮ ዝተረኸበ ሓበሬታ ከም ዘመላኽቶም መራሕቲ ኢትዮጵያ ኮኑ መራሕቲ ኤርትራ ኩናት ከምጽኦ ዝኽእል ሓደጋን ሳዕቤናቱን ብትክክል ሰለ ፈልጦ ንኩናት ፈጺሞም ኣማራጺ ኣይገብርዎን ክብሉ ድሕሪ መጥቃስ ኣመንጎ ኤርትራን ኢትዮጵያን ክፍጠር ትጽቢት ዝግበር ዘሎ ኩናት ፈጺሙ ኣይክህልውን ክብል ጠቒሱሎ ይኹን እምበር ኣመንጎ ኤርትራን ኢትዮጵያን ኩናት ንክህሉ ናይ ውሽጥን ናይ ደገን ሓይልታት ብሰፊሑ ይሰርሕሉ ክብል ዝጠቐሰ ኣይተ ጌታቸው ረዳ ግን ፈጺሙ ኣይኸውንን ክብሉ ጠቒሶም ኣለዉ ኣይተ ጌታቸው ረዳ ኣብ መልእኽቶም ወሲኾም መራሕቲ ኢትዮጵያን ኤርትራን ናይ ኩናት በሰላ ክፈጥሮ ዝኽእል ፀገማት ተረዲኦም እዮም ቅድሚ ሕዚ እውን ከቢድ ዋጋ ከፊሎም እዮም ክብሉ ዝጠቐሱ እንትኾኑ ናይ ውሽጥን ናይ ደገን ሓይልታት ክልቲኦም ወገናት ናብ ኩናት ንኽኣትዉ ይፅዕሩሎ ክብል ነዚ ጠቐስዎ መልእኽቲ ግን እቶም ናይ ውሽጢ ኮኑ እቶም ናይ ደገ ሓይልታት መነመን ከም ዝኾኑ ኣይጠቐሱን ብርክት ዝበሉ ተንተንቲ ፖለቲካ ናይ ደገ ክብሉ ንዝጠቐስዎም ሓይልታት ንግብፂ ክኸውን ከም ዝኽእል ዝተጠቐሰ እንትኸውን እቶም ናይ ውሽጢ ክብሉ ዝጠቐስዎም ሓይልታት ድማ ኣብ ቀረባ እዋን ጀሚሮም ንዝቃለስዎ ዘሎ ውድብ ሕወሓት ክኸውን ከም ዝኽእል ድማ ብዙሓት ግምቶም እንዳንፀባርቑ ይርከቡ ኤርትራ ሳላ ኢትዮጵያ ብርክት ዝበሉ ኣጽዋራት ትውንን ከም ዘላ ገሊጻ ኤርትራ ብመንገዲ ኤርትራን ፕሬስ ኣቢላ ዘርግሐቶ ሓበሬታ ከም ዝጠቐሰቶም ኤርትራ ንብርክት ዝበሉ ዓመታት ዝወነነቶም ኣጽዋራት ሳላ ብኣንፈት ደቡብ እትርከብ ጎረቤት ሃገራ ምዃና ኤርትራን ፕሬስ ጠቒሱሎ ኤርትራ ብርክት ዝበሉ ታንክታት ነዊሕ ርሕቀት ዝውንጨፉ መዳፍዕ ሓዊሱ ብርክት ዝበሉ ቀሊል ማእኸላይን ኣጽዋራት ካብ ኤርትራ ከም ዝወነነት ክጥቀስ ጸኒሑ እዩ ሕዚ ድማ ኤርትራን ፕሬስ S125 ዝተባሃለ ሚሳኤላት ሳላ ኢትዮጵያ ከም ዝወነነት ዝጠቐሰ እንትኸውን እዚ ድማ ንመንግስቲ ኢትዮጵያ ክነመስግን ንፈቱ ክብል ክጠቅስ ተራእዩሉ እዚ ኣጽዋር እዚ ኣብ ኩናት ትግራይ ኤርትራ ወኒናቶ ክትከውን ከም ዝኽእል ብዙሓት ክጠቕሱ ተራእዮም እዮም ከም ዝፍለጥ መንግስቲ ኢትዮጵያ ኣብ ልዕሊ ትግራይ ኩናት ኣውጁ ኣብ ዝነበረሉ እዋን ኤርትራ ኣብቲ ኩናት ንኽትሳተፍ በሪ ዝኸፈተ እንትኸውን መንግስቲ ኢትዮጵያ ኣጽዋራቱ ናብ ኤርትራ ብምእታው በኣንፈት ኤርትራ ንሓይልታት ትግራይ ንምጥቃዕ ተንቀሳቒሱ ምንባሩ ዝዝከር እዩ ስምምዕነት ፕሪቶሪያ ምስ ተፈጸመ ግን ናብ ኤርትራ ዝኣተዉ ኣጽዋራት ኢትዮጵያ ከም ዘይተመለሱ ዝንገረሎም እንትኸውን ካብዚ ብምብጋስ ኤርትራ ብርክት ዝበሉ ኣጽዋራት ሳላ ኢትዮጵያ ወኒና ክትከውን ከም እትኽእል ይንገረላ ብተመሳሳሊ እውን ኣንጻር ደርጊ ኣብ ዝተገበረ ብረታዊ ቃልሲ ምድምሳስ ደርጊ ስዒቡ ብርክት ዝበሉ ኣጽዋራት ኢትዮጵያ ዝወነነት ኤርትራ ኣብ ኩናት ኢትዮ ኤርትራ እውን ብተመሳሳሊ ካብ ኢትዮጵያ ኣጽዋራት ከይማረኸት ከም ዘይተርፍ ይንገረላ በሓፈሻ ኤርትራን ፕሬስ በብግዚኡ ኤርትራ ሳላ ደቡባዊት ጎረቤት ሃገርና ኣጽዋራት ብሙሉ ዓጢቕና ክብሉ ክጠቕሱ ተራእዮም ኣለዉ